السلام علیکم، اڄ دا ولاگ ہے، میں آپ کا علی بھائی، آپ دیکھ رہے ہیں اردو سرائیکی ولاگ۔ میں جو کہ ویڈیو رات ذریعے کہ میں ݙٹھے می نکے پیر اوندے پیو دی، جیڑھی او ویڈیو ݙکھیندے پئے کہ ویلے منڈے نال جو پرینک کیتے نے، اوندا صلہ ویلے منڈے کوں مل ڳئے اور ویلے منڈے کوں انہیں نے سر اوندا ٹنڈ کر ݙتے نے اور لڑائی کیتے نے، جھگڑائی کیتے نے تے ویلے منڈے دی طبیعت بڑھ ڳئی ہے۔ آپ اس ویڈیو میں لازمی دیکھ سکتے ہیں۔ توں نہ گڈی۔ ادھر ٻہہ نویں نال۔ ٻہہ، ٻہہ۔ اے جی ایسی دی تیسی۔ چلو گڈی ٹورو۔ کاظم بھائی، اللہ کا واسطہ ہے، ویڈیو اپلوڈ نہ کرنا۔ آپ کو آپ کے ابو کا واسطہ ہے، امی کا واسطہ ہے، خدا کا واسطہ ہے۔ ݙیکھ گھدے وے ویڈیو دے وچ ویلے منڈے نال کتنی زیادتی تھیندی پئی ہے۔ ویلے منڈا، تیکوں میں آہدا رہیا میں ہر ویڈیو دے وچ، توں انہیں نال پرینک نہ کر، اے تیرے نال مہنگا پرینک پوسی۔ تے لہذا تیں کہیں ڳالھ بندے دی نہیں منی، توں آپ کوں سٹار سمجھ تے توں انہیں نال پرینک کیتے ہیں۔ تے لہذا ہݨ تیرے نال پرینک تھی ڳئے۔ تے دوبارہ اساں ایں ویڈیو چ آکھݨا چاہنے، توں دوبارہ انہیں نال پرینک نہ کریں، انہیں نال صلح نامہ کر گھنیں، جو وقت ہئی گزر ڳئے۔ تے لڑائی جھگڑا صحیح کائنی ہوندا، تے پرینک وی اچھا کائنی ہوندا۔ تیری زندگی اللہ تعالیٰ سلامت رکھے تے خوش رکھے، تے اللہ تیکوں کامیاب رکھے۔ تے انہیں نال پرینک کرݨ بند کر ݙے، تے انہیں نال صلح نامہ کر گھن، او بہتر ہے۔ تے نیکسٹ ویڈیو مکمل دیکھنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں۔ شکریہ۔